سلام كبرات تخاتلت أكيد وبكم يلهم أنا دحني أملاك مسجن حرين بقر هاج حيزركم زمان أخذ مو زوتر أبصم من هذا جزء ما تي سوني مخار إيون ولا نجر نتلو حصر زبالة النبابات حزنا هنمزينا مالتهم فقد أملاخنا لو ما أنتي كجز فيسبوك ترهم قوا مالتيو عباي مخاريتن نزي حجز لنا يو ناي عالم نجر قلت لتصابيلات مالتيو أنه هنا أقبلكم حاسوت نحكي كم زي صعب بلتا سنين باب أبزا كاب نحك أنياتات نحسوتي اتشلم عالم نحكي نززاربو التبلع كفئة عالم أبزا نحك زمسل حاسوت رئيا اتشلم عالم إنا ننبر زلنا نحنا وين أبزا زمناويت عالم إن ننبر هزبتات حكي بني حاسوت كدان تشفينا اندا أدانا قرتنا قالينا دما نقل لو ربحنا إلنا نحكي تفليغنايا مسارح تسيطان نحكي زعوم مصوصابات تأكيبنا إن ننبر الله عالم إنا ننبر زلنا أو مس عالم زسمع مع أمره زي كونسي مس أمره زسمع مع عالم زي ونونو سبات إنا ننبر زلنا فقور أنبابي نلومي بزا مهاريت مسلياويت حد أرزانتا قل خبل حاد أوانيو حاسوت نحكي كم زسعب بلتا حكي زعيلا ماي نخنحن بسولو بطعم دس بالإيو سلازي بحان ساب زي نحنبس كتبل نحكي حتى تتا أتحكي قنا أوشتا طرطر إنها تسمعه بزي مسرد دما نتما يفتينا كتسمع مع والسنة ناي بحكي صبق مخانو دما أرقاقت أتمو أو انتا وملسهابتا بزي مسرد دما حاسوت نحكي حاسوت نحكي حبيرا عرقانا بموصع كحن بسانا فتعيلا ماي أتوا هندبت جن حاسوت كابت ماي زليلا بموصع كداون تحق انت خدينا بقصبت كابت عيلا ماي هدمت اتحكي ناي بحكي تقطعا خدانا كتملس كابت عيلا انت وصت سانداي حاسوت جن كداون تحق لبيسا حيزاتو سلازت افقت حق خدانا خدن الى كابت عيلا ماي انت وصت كل عالم نتعرق انا زوز اسونتا سلازرأيت حقي بحرقانن بقطعنا بعيلا تمليسا طفأت كاب شوعو جميرا دما حاسوت كم حقي خداونتي حقي تخدينا أب ملع عالم تقويلا حبرتسب دما أزيو يحقوس مخنياتو عالم نتعرق أنا زوزت حقي خدفلتا دليت سلزي بالله إتا حاسوت نحقي أهم جمرتا سحابي وي زي قد زمسل نجر تصبق ماي بمقراب يتاللا كداونتا مننتا بمسرق راي يدناقرا እዚ ድማ ሓሶት መብዛሕትኡ ግዜ ከም ሰሓቢ ወይ ዘይጎድእ ኮይኑ ከም ዝቐርብ ኣብ መወዳእታ ግን ሓሶት ከም ሓቂ ኣምሲሉ ይቕርበልና እዚ ድማ ንሓቂ ከም ዝሓብእ ዘርኢ እዩ ሰባት ምቾት ሓሶት ወይ ፍርቂ ሓቂ ዝመርፁ ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱ ንምቕባል ዝቐለለን ማሕበራዊ ቅቡልነትን ስለዝኾነ እቲ ዛንታ ሰባት መብዛሕትኡ ግዜ ንሓሶት ክሓቅፍዋ ፈቃደኛታት ምዃኖም ዘርኢ እዩ ዋላ ብንጹርን ምትላል ክኸውን ከሎ ምክንያቱ ምስትምሉኡን ዘይተለኸየን ሓቂ ምግጣም ካብ ዘይምቹ ስለ ዝረሓቐ እዩ ሓሶት ኣብ ሕብረተሰብን ክዳን ሓቂ ተኸዲኑ ኣብ ዓለም ምዝዋር ይቐጽል حق دما بحفرت تحبه حقي برأسا انت قبركايا سداش كوينو نغورو مالتي از دما حبرتسب نحاست نايم حقاف زي متجو حقتات شلل ناي مبالن زنباله زنصبارق هيوت سلازنبر እዩ حاسوت زياده طعوم سلازخونه كسسن يخእል እዩ حق ግን مستقلع مبزحتو ግዜ ينصاق ወይ ሸለል ኣመንጎ ሓቀኛን ሰባት ክቕበልዎ ፈቃደኛታት ዝኾኑን
ዘይኮኑን ዘለው ወጥሪ ከምኡውን ሓቂ ኣብታ ብተንኮል ዝመላ ዓለም ክትፍለጥን ክትሕቆፍን ዘጋጥማ ፀገም ክንመሃር የድልየና ሓቂ ትሳቀ ግን ፈጺማ ይትመውትን እያ ስለዚ ፍቁር አንባቢ ካብዚ ኣብነታዊ ዛንታ እንታይ ሓሳብ ትህብ ልሳንካ ከፈት ስለዚ ፍቁር አንባቢ ካብዛ ኣብነታዊ ዛንታ እንታይ ሓሳብ ትህብ ልሳንካ ክፈት ወዲ ሃይሉ ፍልፍል ጽሑፍ ይብለና ካብ ወዲ ሃይሉ ማትፍ ካብ ፌስቡክ ስለዘርኸብኳ ማለት እዩ ክብራት ተኸታተልቲ ኣኪቱ እምባር ትሪእዋ ኣለኹም ሓቂ ሓሶት ንሓቂ ሸፊና ንዓለም ተሳቅያላ ማለት እዩ ምክንያቱም ሓቂ ዝፈቱ ሰብ የለን ሓቂ መራርያ ወላ ኣብ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብለና እግዚአብሔር አምላኽ መንገዲ ጽድቅ ብጣዕሚ ጸባብ እያ ምክንያቱም ሓቂ ዝሓዘት ስለ ዝኾነት ማለት እዩ ከምቲ ዓለም ንዓና ሓቂ ትመረና መንገዲ ጽድቁን ጸባብ እያ እቲ ናይ ታይድ ባህል መንገዲ ገፊሑ ናይ ጸጋም ዝወስድ ናይ ካብ እግዚአብሔር ዝፈልይ ገፊሑ ከም ዲትካ ትኸደ ኢኻ እታ መንገዲ ጽድቅ ግን ጸባብ እያ ስለዚ ነታ ጸባቢና ተጠንቅቕና ንሓልፋ ዝግበአና ተጠንቅቕና ንሓልፎ ደሞ ሓቂ እዩ ሓቂ ከኣኒ ኣብ ዓለም ከለኸ መራርያ ማለት እዩ ብጣዕሚ ዓባይ መኻሪት ኮይና ስለስተሰማዕትኒ እሕዘልኩም መጽ ብዝተረፈ ሰናይ ንዓኹም ክብራት ተኸታተልተይ ቤተሰብ ዘይኾንኩም ቤተሰብ ኩኑ ሰብስክራይብ እንዳገበርኩም ተኸታተልቲ ኣሕዋተይ ከምኡ ከኣኒ ኣሕዋተይ ኩልኽን ብላይክ እና ብኮሜንት ሓሳብ ክንግለጽ ኣለይ ክብል ይደሊ ሰናይ ንዓኹም